مہروکا، منازین مہروکا، مچنڈین مہروکا، برز کلتانی بہانوکا۔ واجہ نظر آباد یا ودی آسی کپت سجیں بازار ستکا، اے کجام سال بوتا ترا یاد ایں؟ ما ہمے چونی منا یاد ایں۔ جی ہو۔ آ زمانہ کہ آس کپتا، صرف مسیت یک بانے بوتا۔ اے جامع مسجد؟ جا اے مسیت تو بان۔ جی ہو۔ آ جی عبدالرحیم، ما عبدالرحیم شاہ میر، ایشیا یک گونڈی بانے بوتا۔ جی ہو۔ ادا مارا یا پٹکیں بانے بوتا، منی واجہ۔ نظر آباد ءِ آس ءِ وقتا من نظر آباد ءِ ٹیچر بوتگاں، بلے اے وقتا کہ آس لگتگا، اے وقتا ما ادا موجود نہ بوتگاں۔ ادا ما موجود نہ بوتگاں۔ اے آس کہ کپتا، اے سڑک ءِ سرا سلیمان کہ است گلی ءِ چکیں۔ اے ما 1958 ءَ ٹریننگ کتا کوئٹہ ءَ۔ اے ودی سلیمان کوئٹہ ءَ۔ تو بسمجھ کہ ما 1956 ءَ کستے، 58 ءَ من ٹریننگ کتا۔ 56 ءَ منی ملازمت بوتا، اے چربکے اسکول ءَ، اور سال 8 ماہ ما ادا بوتگاں، و 57، 58 ءَ، یعنی فروری 58 ءَ ما کوئٹہ ءَ شتگاں، من ٹریننگ ءَ دیم داتگی، ما اودا ٹریننگ ءَ بوتگاں۔ اے سلیمان ما کوئٹہ ءِ توکا، لیاقت روڈ ءَ ما ہمدا پگی ما پجاری بوتیں، ایشی ءَ چائے اڈ کنگ ءِ شوق سک باز است۔ سلیمان ادا کہ آتک، تو شے مانا شنگ کہ ای واقعات تو 1959 بگر۔ بلے آسا کہ ما شتگتے ادا ہیڈ ماسٹر استا فضل کریم نامینیا۔ تو ایشیا مزنیں ہمتے کتگے، آس چدا لگتگا چا صوفی اسماعیل ءِ ہما زمین، ہما دا کہ آئی ءِ اسکول جاگہ بوتگتا، چدا چہ لگتگا تا کہ اے ہمے علاقہ چہ مئے اے مریدزئیانی بازارا تا کہ مچکدگا شو سر بو۔ بلاہیں آسے ات۔ من 1 مارچ 1959 ءَ اید اول مدرس نظر آباد اسکول آتکا۔ 59 سال ءَ یعنی؟ ہاں، 59۔ ہمے سال ءَ تو بسمجھ کہ اے واقعات 59 سال ءَ بوتا، نہ ماہ ءَ نو ہما بوتا۔ ہما آ مسجد ءَ بگیر تا مچکدگا شتگا سر بوتگا، اے دراہیں علاقہ، اے دراہیں کنارہ بازار ءِ، اے درم متاثر بوت۔ اے وجہ گڑا تو لہتے لوگ بوتگاں، آ دگہ دور ٹپو بوتگاں، بوم بوتگاں۔ آ دگہ درو تو زانے لوگ چی بوتگاں؟ کلندری لوگ بوتگاں، بلائیں کھرگینی بوتگاں۔ جی ہاں۔ کلندری تو زانے، کلندری بلائیں لوگ نا۔ جی ہاں۔ اے آس صدا کہ کپتا۔ اے وجہ آس جند کہ لگتا، اے روچ تو ہمے دپتی ہے؟ ما ادا نہ بوتاں، من تربتا بوتگاں۔ منا ایشی تاریخ معلوم نہیں، دیرگی وقت ایشی سرا من غور نہ کتگا۔ بلا مئے ہیڈ ماسٹر استا، آئی آس ءِ توسگ ءِ واسطہ مزنیں ہمتے، مخلوق ءَ تعریف کو کہ ایشی مزنیں ہمتے کتگ۔ اے منی عبدالرسول ءِ لوگی کہ منسون ہے نا، جی ہاں۔ سالم ءِ گو، ہاں، سالم ءِ گو، مئے ایسم ءِ کسی مات ہے، جی ہاں۔ اے 2 سالی چوکی بوتا، ایشی مات طبیعتی وش نہ۔ تربت اسپتال ءِ ودی ڈاکٹر، ڈاکٹر موسیٰ بوتا، ما شتگاں ہمودا، 3 روچ ہمودا بوتگاں۔ اے مئے لوگ، اے ہمے جاگہ کہ ما شما نشتگیں، ہر پشتی بوتا، ہر پشتا شما زانے نا، یکی گوشے ٹپو، یکی گوشے ہر پشت۔ ہر پشت ہمیش انت کہ کلندری پنی، ٹپو ہمیش انت کہ گرد گردین گوشے نی۔ کلندری ہمیش انت کہ کلندری پہ نا۔ جی ہاں۔ جو چینیں ڈولا ہے نا، دودا پہ ڈولا۔ ہر پشتی بوتا، گوشدا۔ اے مئی ماہ کپتگا۔ مئی ماہ ترندیں ماہ یا گوات پدا مئے روچا بوتا۔ اے درائیں مہلوک ءَ ہر کسا وتی لو، وتی ارد و مرد کشتگ انت و مسیت ءَ برتگ انت، پرچہ مسیت بانے۔ جی ہاں۔ و ادا حاجی عبدالرحیم ءِ لوگا برتگ انت۔ ہاں۔ حاجی عبدالرحیم ءَ من ترا نوشی ادا پٹک گندا بانی ہستی دنیگا شر وی تہا نشتا۔ جی ہاں۔ او ادا مئے واجہ مولا شیر محمد ءِ مئے بان بوتا کہ واجہ 70 کلدار بہا درتا۔ جی ہاں۔ ہمے کستیں بان 70 کلدار بہا درتا، مرچی 70 کلدار، آیا ایشی انچیں پرائیں دروازگی پہ بوتا، اے ودی مومن صاحب محمد بخش مومن تمپے اسکولا وانگا بوتا، آئی سیکل، ریلی سیکلی بوتا، ایشی ہمے بانے دروازگاں گپتا آسا۔ لوگ موگ در ستکگا۔ کلندری لوگ موگ یا لوگ میں آ نیمگا دگہ شاہ عبداللہ لوگ بوتا۔ اے نیمگا دگہ کلندری لوگ چمودا ما لڈتا آورتا۔ اے دروازہ مومن صاحب، منی سیکل سوت، بلے سیکل دروازہ یہ صرف گپتا، آس پدا تہا نہ شتا۔ مہلوک وتی اور دومی ایشیں بچا جان بی بی منی ناکو دین محمد لوگی بوتا، واجہ تھانے گوہار بوتا نا۔ جی ہاں۔ تو یہ بردان ہے، دو دے ترو بوتا، دو دان شہید ہے۔ جی ہاں۔ ہاں، جان بی بی آتکا کہ آمنہ ادا نہیں، آمنہ منی چکانی مات بوتا۔ جی ہاں۔ ایشی لوگ کپت، ایشی ارد مرد کشتگ تو مسیتا برتی۔ قدرتا ای علاقہ ہچی پش نہ کپت۔ ای منی لوگ پش کپت۔ ادا دو دپی دلیگا سیم دو دپ و منی لوگ۔ آسا نہ سوتک۔ ادا ناکو آ محمد تھانی لوگ اے ہچی پش نہ کا، اے جاگہ اے ادا کہ ڈاکٹر شیرانی تھانی لوگ ہیں، تاکہ غرض اشیں کہ تاکہ ایشی پا آدم نہ شو گڑا آس۔ گڑا واجہ نقصان نہ بوتگ، جانی نقصان ہچ نہ بوتگ؟ جانی نقصان ہچ نہ بوتگ۔ آس۔ جی۔ آس ہمیں سلیمان ہمیں چی کو؟ ہمیں، آس ہمیشہ کہ ابتدا ہما یہ چین، ہمیں چی، چائے آڑ کو تھا واسطہ، گونڈو کے ٹکی اب سڑک کے باز کا بوتا، آس، یہ شے کہ آسا کے گپتا، تو دانے، پتر شو چد بوتا، دگہ چین، یہ ہما آس بوتا، چد بوتا۔ ہمیں لوگاں تو کچی صفائیں روگن ایشی آس لگی؟ سپائیں روگنا گو آس چون نہ لگی۔ واجہ گوشی ہمیں سلیمان تو گوشم کوئٹہ ہم دیتا، ہمیں چون مردم چون سرا ناسرپدی بوتا۔ ناسرپدی نہ بوتا۔ اچھا۔ وتارا بزرگی کتگی تھی۔ سلے ملا مراد سنگتا، یا تو کہ ملا مراد ملک گونا یا سالی۔ سلیمان دگہ پست گلی چوک بوتا نا۔ گوشی، آ ہمیں اصل لوگ آس جتگ کہ سرا مشین بوتا، ناسرپدی بوتا، لوگ چمشکا آس نہ، نہ، ناسرپدی نہ بوتا۔ قدرتی آس لگتا۔ قدرتی آس لگتا۔